السلام عليكم خاوتي، عندنا اليوم موقع صنوبرة لجمع عملة البيتكوين، والسحب يكون على محفظة FaucetPay. أول ما تدخل الموقع لا يأتيك بهذه الواجهة، تأتيك هنا خانة تضع رابط المحفظة FaucetPay. تذهب إلى FaucetPay مثلا، نروح deposit، تضغط على deposit، ثم تنسخ الرابط الخاص بك، ثم تتجه للموقع وتضع الرابط. الخانة التي تأتيك هنا ليس هذه، لكن الخانة التي عندما تدخل الموقع تجد خانة تطلب منك وضع رابط المحفظة FaucetPay، ثم تضغط OK، وبعدها تأتي إلى هنا تضغط، بعدها تنزل أسفل تجد هذه الخانة تضغط عليها claim now. أنا قمت بها، يعني نقرة واحدة برك عطتني 438 ساتوشي. للسحب شوفوا شحال السحب. الموقع جديد 5/7/2021، بس ما عندوش بزاف الموقع هذا، استغلوا فرصة قبل ما يغلق. السحوبات كما تشاهدوا نتوما هاي ليك تاع الأشخاص الذي قاموا بالسحب. كان هذا هو الشرح خاوتي، والسلام عليكم ورحمة الله وبركاته.